بیننده‌های گل، سلام علیک. امیدوارم هر کجا باشین خوش، سلامت، جان شم جور باشه، دیگه تیار، تازه، تکله باشید. ما خو یزدان پویایم. بعد از مدت زمانی که یه ویدیو بلده شم گرفته نتونستم، واقعا از شما معذرت می‌خوایم. بسیار خوشم که در خدمت شما عزیزا قرار دارم دیگه. در سر یک ده مشکلات ها باز یک مدت زمان ویدیو گرفته نشد دیگه. اینال بخیر بازم ویدیوی جدید بلده شم، ویدیوی جدید خو را آغاز نم دیگه. بلده شم یک دنه ویدیو امزی مرکز رادینه ولسوالی مالستان می‌گیرم دیگه. امیدوارم خوش، سلامت، جان شم جور باشه. باز هم دیگه بلده شما عزیزا امی بازار رادینه ره یک ویدیو کنیم دیگه. خیلی وقت شده باشه ندیده باشین. اینیم که است بازار رادینه دیگه بخیره. هموتو کم کم از وقت داخل بازار موریم، شرایط بازار، اوضاع بازار. شما هم خیلی وقت که از ای بازار دور بودین ده اصطلاح، چون که است ندیدین. بازم که است در خدمت شما قرار گرفتم. بخیر امیتی پایین مورم، از او طرف ها، از قسمت های پایین ویدیو می‌گیرم. اینجا خو یک مختصر امیتی امی قسمت ها رو می‌گیرم. کار باری مردم، کار کاسبی ره بخیره. اینه بخیر دیگه در خودی بازار آمدیم. امو کار کاسبی ره از بعض کسا پرسان کنیم. امیتی پیشتر پیشتر رفته ای طرفا و طرفا ره، امی قسمت های بالا و پایین بلده شما عزیزا ویدیو می‌گیریم. با کدام کسی که روبرو شدیم وضعیت کاروبار هم پرسان نیم دیگه. اموتو بخیره، اموتو کم کم اینجا اونه مردم بسیار عالم که است اموتو با خیال راحت در کار کاسبی خو مشغوله و هر کس مشغول کار کاسبی خود خویه و بسیار بازار امیتی آرام، راحت. یک دورم ده ای طرف بازار بیدیم که ای طرف یک سیل کنین، بینگرنین. ماشاءالله. آقا صاحب خوبین؟ سلام علیکم. سلام، بخیری؟ سلامتی، خیرت هستی؟ بخیر باش، سلامت. حالا یک بازار یک بررسی کنیم، یک ویدیو بگیریم که چی حالت، مردم چطور است، خوبه، بخیر است؟ بخیر باشین دیگه. نه، بخیر دیگه، هموتر کلگی ده کار کاسبی خو مشغوله، مشروع پیشرفت و کار کاسبی. جان از ما تو دره؟ خیره، جان شما تو نداشتش، از ما خیره. ما هر قیتا تو دره. اره، شما مقصد خوش باشین، جور باشین. خا دیگه دوستای گل. سلام علیکم. موترواناین شما؟ منده نباشین، خوبین؟ بخیرین، سلامت هستین، خیرتین؟ فضل خدا، بخیر باشین، سلامت باشین. شما چطور شیشتین ده سایه خدا خوش کده؟ خوب هستی لالای؟ جان جور، بخیری، خیرت، سلامتی، بخیری؟ چیز کار کاسبی؟ کار کاسبی والله از ما این موتروانی بود که هم خلاص شده. موتروانی؟ حالا خو مسافر مره میه ده جاغوری و کابل و غزنی؟ هیچ کجا نموره نمیه، مردم امی تراو در شخ منده دیگه. نه این طرف موره نه او طرف. از دست بی‌پولی و فقر، از دست بیکاری، این کل دیگه جمع 30 دنه موتروانه، مسافر دو دنه میه. مردم میگه مو پیسه نداریم، کجا بره؟ کارم جمع مو ببر، باز پیسه شما در برگشت خدا رو. خو خو، بسیار خوب. خو خوبه، بخیر باشین دیگه، سلامت باشین، جان شم جور باشه، موفق باشین. و کم کم کارا راه مفته بخیر، اگه امنیت سرتاسری میشه، افغانستان آرامه، به این کار کاسبی رخ میشه کم کم. خسیش نشین. تا او زمان اگر زنده مندی از گشنگی یا نه، ممنون، ده غم شی نشین، آرام باشین، ده خسیش نشین. سلام علیک کاکا، خوب است؟ بخیر، سلامتی، خیرتی، جان جور است؟ بخیر باشی. ها؟ کاکا خوب هستی؟ بخیر هستی؟ خیرت هستی؟ چی سودایی داری؟ هندوانه. هندوانه یا؟ بله. چندی است؟ سیر 80 روپی؟ قیمت نیست زیاد؟ نه. خب؟ از کجا میاری کاکا یاره؟ دیراوت؟ خب، بخیر باشی. چطور است فروش مروش، چقدر است؟ مردم میه نمیه؟ خب، خوب است. خب بینندای گل دیگه، سلام علیکم برادر، خوب است؟ بخیر هستین؟ خیرتین؟ سلامتین؟ جان شما جور است؟ بیخی خوب هستین؟ بازار آمدین بخیره؟ چیز خبرها، چیز کار و کاسبی؟ ما پارسی خوم یاد ندارم خو. خیره، هیچ کارم ندارم از اینجا. یک سودا سوداگری چیزا می‌کنی؟ یا در امارات هستی؟ در امارات هم هستم، سودا مودا می‌کنم. صحیح، صحیح. از او که امارت اسلامی آمده مردم اینجا بسیار آرام و راحت هستن. آرامی است اینجا. خب دیگه مشکلات چیزا، کار و کاسبی؟ هیچ نیست، مشکلات نیست خو. همین مردم، باز برای مردم چی پیام داری، مردم مالستان؟ مردم مالستان هیچ پیام هم ندارم. وضعیت خو الان تا هنوز آرامه، هیچ با کسی کار ندارم خو. هر کس مصروف کار با هر کسی باشه که کار خودی تو انجام داد. خب. فقط همیت یک آرزوی سلامتی، ها؟ برای هموطنا، کسایی که در وطن باشه، از وطن دور باشه، سلام پیامی. سلام، خوش باشه. زنده باشین، بخیر باشین. شما زنده باشین. شما وقت نمی‌دونم کدام جای میرین، وقت شما گرفتیم والله. چی؟ وقت شما گرفتیم، کدام جای میرین؟ نه، هر جای که میریم، میریم. زنده باشین دیگه، بخیر باشین. خب بینندای گل دیگه، همی قسم او نفر همی عجله داشت، کدام جای می‌رفت دیگه. این خست قسمت بخش مشتری. باز میگه مردم ایتا آرام زندگی نه. اگر کدام سوالای زیادتر کردیم از کدام کلانش که باز مصاحبه گرفتم، بلده شما زا یک ویدیو دیگه میرم باز مصاحبه می‌کنم، یا از ولسوالش، از کدام تای دیگهش دیگه. بخیر، خوش، سلامت باشین دیگه، هر کجا باشین موفق، سرفراز، پیروز باشین. تشکر، باز منتظر ویدیوی بعدی از من باشین.